بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيتماتن تسمتين مقار مشطوحة ركاز تمطوطي الغرفة يتمورت سلام ربي تنفيان في الأول. هذا ولد منتشر عيط تيتعدان يال دورت الأول يسقر ديش السوالة تتشقام يانا داني يتقتل إن شاء الله تاكليت أو نصوت سلام سلام دحمين ستوسدا أفزل يتسرم قويني تسرى حقنا يتمثل على الأساتذة الدكاترة المشايخ المند النوفايقين نغ المند تذويل تاكي إنفكي الحرمان تنفكي الحرمان على ذيك النظام الدكتورة زبيدة إيكروفا إسداوي تنفكايت مرحبا اسم أنسو اسم. بارك الله فيك، يعطيك الصحة. دائما نتوغادا تمسي إدي طعنا ثواشولت خارسون كوني تفارس كاد درس فضات تذويل تاكي تمسي طفل خاطر الصغار إن ذاك الميراث التركة تابقوا ديك ست نكون أنفارس باش تروح على ذاك ودي تاكي. اسقسي مزوارو قارد فافيس وشو كثر ديون قويت ماس تقشيش تاكي إنك إلا يون يسا طقت الشيء يوصى إيليس ثمليس يخص ساعة الخصاص مليح يوصى أخام عندنا أخام لابارتمون الشقان هذا ينظر يوصي بلا محصن ويتمس الراويس النظام يوصيس ومن بعد سقساين ويتمس النظام خاطر تمس تاكي تبوي أتوا خاماكي يانا وتنزل في الحق سكوين يتسالس التاريكاني مادام وركزاكي يعوم فلاس الشيء سقساين شو كثر يتمس دي سقسان الناس داشو الحكم الوصية متاكي اشو تقرر الشرعية الوصية متاكي. بسم الله الرحمن الرحيم، صلي على سلمى فوش بيح النبي. سقساين ولد سمثنا ديك ما سيدي سقسان نيك بلي خمس الوصية حاجة تمزوت إلا قنعلم بلي الوصية مستحبة مستحبة donc العالي رمضان أتخدم parce que داينز ديسكشمن لاجر تسواب حتى بعد الوفاة تينس ومدان ما يسعو الشيء غادي يسعو إذريمن هذه نعم إيماني زيكس هذا تنعم زيكس إثو خميس إمولانيس الفاميليا دي الزين لقريبيس نغ كراون يعني ذي تدرتيس pourquoi pas وكثر من شتيني أمدان ما يبغى إوا كان الأعمال سدن ونتا دونت بعد الوفاة هز ديك الشملاجر هذه خدم الوصية يني أسيف كيون ضافراني ونسعى العلاقة يدس الميراث parce que إذا كان هذه ورثن أثني في كاس نشرع الحق نسن هذا وين نصيب نسن قشيني قسعاو مدان ماذوية يخمس ندار ربي سبحانه ثورت النظام باش تسفيدين ولا نثنيا هذا وين مول نسنق الخيرين يخمس ندا تص نتورا ثلاث ورث الهبة اين مول قار ثيك امداني الحياة تسدي الدم هذه فك امي جمعية خيرية امي كوجيلان امي الفقراء اما واذا كيخصن الا ثلاث ورث النظام ذين منقر الوصية. شو الوصية الفرقيه اللي هي بعض الوصية انه الهبة امدانه تيفك سوفوسيس كالحياتيس ما الا الوصية اسمر ذي مث أرا تنفذن الورثة donc ديج الوصايا نقرا ديج الوصايا ما ذي مث الصفغن الوصيين parce que ما كاين يتزوار غاول ربي سبحانه يقرا ديك سورة الكهف المال والبنون زينة الحياة الدنيا donc يدري من ذا الشيء زينة الحياة الدنيا مادام الزينة وين يوفان نسيوسع الدائرة وإذا كذي سفيدينا وكذي تمتعان الخيريين سيدري منايين ثورا ما إلا تقشيش تاكي ليس donc تخص زمان اسفك الحياة ادي الدم اسف كاين يقبغا ذا الشينس يونس يتايل اثنا الدم الكينس نتا دي جنان يكشقال فلاسن هذه فكي هذه عاون دريس امين نسعان امين نسعى surtout مليون يخص عاون وانه surtout يعني السؤال ثنا بلي يسعى الشيء لاباس به donc يزمر اسفك الحياة وهذه فكي وذاك النظام mais ازديج الوصية parce que الوصية تنفذ بعد الوفاة ما ذي مث واش الحيازة ولاش الحيازة الهبة يتيلي القبض شد ماذا سيف كيمار نصفيث خلاص يونس ستايل mais الوصية ألا ما يموت وقبل فرقا الشيني دي جاكني كواكاراسن هذيك سنزكس الوصية في حدود الثلث الثلث التاركة هذفكني وين يقصى المشكل ذي أنه يوصى يون ضبراني يوصى يون نتانيا كان ذو الوارث اشتيني ذا يجن تقشيش تايني اتاوي الشقايني appartement اخاميني appartement يتاويث اترنو غادي يكشم ضمن الورثة donc في النهاية اتاوي يدري من السيني بردان نتاوي من طريق الميراث تورث الحقيس وترنو اتاوي عن طريق الوصية par contre ذاك النظام ماذا ثمثني نغ مثلا ديما سنة هذا وين كيونو بريد كان عن طريق الميراث déjà سي كان غادي يبذل الغش هذا الحقد، هذه بدو التباغض كراسن الشقاق. يبقى الحاجة يقولي وفان يعني مدان كل حياة تسنى بعد الممات تيسي ودي تجاث هذا في غير وراويس نغ الحاجة هذه سبني وكنا راويس هذا مصفرقا إلا الذي عدل كل حياة تيس معطانا بعد الوفاة هي كل يوم هذه الدم موريس ديك ثمر بالعالمين قلنا. إذا الوصية يعني دابور وتجوزارة الحاجة ثم زواروث أنا لا وصية لوارث حاجة ثم زواروث هذه خمتة عذاب في غير وراويس ثايف كايس أنا نظن وسيف كاري ما سوسيف كارا قيمنا تمسن غنقول كارسن أسن تقيم العداوة يعني هذه وحدة. وثاني شيء إلى الحديث أن الرسول عليه الصلاة والسلام قال شي قال إن الله أعطى لكل ذي حق حقه فلا وصية لوارث. إن ديال مدان إفكايس رب العالمين الحق سيكتايل يقصد ذينيا الحق سيكتايل الميراث والثمن والثلث والنصف حد 2 على 3 فلا وصية لوارث. مادام تقشيش تايس ماذي مثل بس وارثة أتوي غموريس وثتايل أتوي الوصية وتانو ذغني الأمور للميراث. إذا سيناغ الوصية ينا وتجوزارك وتجوزارة تخدم بابيس ثورة ما تبرد خدمة الله غالب يموت تنتدونا فرق التاريكانية أم كارا خدمة تورا ذيا اسكو نفذن الوصية نينا وتستنفذنا راه داين الحكم ينس أذي وغال الإرادة للورثة parce que الميتني يموت donc شيني يكفى خلاص يفغ الملكينس يوغ هذيك شم الملكية للورثة. ذاينيا إذا كان الورثة وفقا صريضا سن سلبغين سن ولاش الإكراه في اللسن ذي مقرانا سعان العقل ورخصنا راه ورهليكنا راه في هذه الحالة سلبغين سن عند معليش ولت مثلا خص أسن سمح أسن فك خماينيا ولا نس أتاوي الحقيس أتانو الحقيس الميراث ذي ما يطرحش إشكال ولا شي مشكل. مي وكانوا تميس فهمنا راه كراسن نغ ما إلا قمنا كيف سينو نستوي دار خامة تنوض تورث ذيني وتسعى الحق تاوي خمني واستكسن من حقهم استكسن هذيك شمك التركة الحساب ومن بعد تخمل الفريضة أوك وإذا كي ديجا الميثنيا أما ذا الوشول أما تقشيشين تمطوط يارس تقشيشتينيا وتسوفغنا موريس سيفكار بإذن بيا أتدميث وانتهى الأمر. وسعى ما من الحق تدوموندي أنه نفذ الوصية لا من الناحية الشرعية يعني تروح السنة ثاني شي دينار بإذن وثايا لا راه نغ تروح حتى القانون وكان تروح سيتكارا الحق parce que الورثة وغين نفذن الوصية أخمني يكشم الملكية سن مادام مثلا ديك فاسنسن صريضان سن ايه هستفكن ما يلور فغانا راه وتستوي ترى des fois انا حد قيت مثلا سيني كولار سمح غاس معليش تغاضيت خصيتو سيني كيقبلا هادي كان نظام سيني كي jamais اما انت ثمنك هذا هو الحق وانت تساوي الحقيس ذينا نند العلماء واذا كي تيجوز من اجازها واذا كيبغى اتوي الوصية تنفذ في حق من اجازها هي بس نسينا نكتغاضي ذو تما والله تا مغفونتيتو اسمر نسوفغ الحقيس كالتاريكه الحق ورقازين كما سيا انا كسزقس الوصية نين ولتماس ما ذويا ديك قوم انا ما ذيماس ناغ ستيس ناغ ذويث ماس نيض ناغ يستماس ونعلي ما ثرا شحال يدي جا بابس واذا كني هذا هو الحق نسن كاملا ورنو وتجوزنا الوصية ني يثقششتني. donc الخلاصة ولاش الوصية للوارث لا وصية لوارث إلا إذا أجازها الورثة سلبغي السن ما إلا زيك سن يون دار الصوت ستوبت الخاطر نسن ما إلا يون زيك سن دار الصوت هذا مستحيل تنفذ الحقيس parce que أقشيشة بسطوت سعرا العبارات إلى سنة وزميرة هذه في التبرع التبرع إذا أتصف غادي ديري بلا ما تفوض الفائدة كما الوصية وانت سطوت الإرادة ينس مسلوبة الحاجة يني زعما فكا كاين exemple كان اللي تقريب المعنى des fois غمدان مثلا دنيا يتجد الوصايا يجمس أمداني يسعروك الدريا أسما دي مثل مداني منا ثورثن ناخذ كيما سنارا ثورثن تاني الوارث العاصب ذي كلش donc سنيغ الوصية ذي وتجوزارا mais وكان سوصي كما سنيا وبعد أعوام عدين 5 سنين 6 سنين هكا أثي درس قربي الدريا هذه سعو قشيش إيبا الوصية نيك خما كني كما تنفذ أيغا parce que يغال ثوري فوق التاريكة donc تزيد القاعدة لا وصية لوارث أسمي قلا هذا الوارث الوحيد نيكماس وتايلا الوصية اسمي كقول لك مسني ساعة الدريا يمس يفو donc يجد الدريا يمس هذه فو تايلا راه ذينا تنفذ له الوصية des fois غانا تخمي ثمطوط ركاز خمكا امراة وتايلا راه تورث اسي خم الوصية ذينا سير الوصية صحيحه mais وكان بعد مده اتيا تقول تمطوثيس يبقى الوصية نو تساوي تارا parce que تغالا تورث الميراث. donc القاعدة لا وصية لوارث والذي ورث ويتايلا ذوي الوصية الا باجازه الورثة. نعم يا فور ربي خير تلتقي الوصية توقف ذاك كرا مولان بالك الجهل ذا غفال يغفلن داولها ولا بلي اتوصف اي وين يتلاسن التركة بعد ثمود الوصية كي ولاش ديك ستفطر فايني باش يضرون تاع وكورن يعني نحبر مليح حتى شو يضرون بعد بازون تشكي انا نضرب فوس ربي من بعد يعني داينا دي الفدا غير وراو يتوشوت des fois يعني وصينا وعلمنا راه حقيقة عن جهلك خدمت كان mais des fois اسما يعني سقسيني tout غندارو بريت كاس الوصية ني تسول لا ديك هو خدمت كان العباد خدمت تحرشي باش تحرمن وذاك تسقسن كاينه السفيدي وذاك يورثن ام كان تخدم غادي يجبد مورا عشت العجب غادي يفك غادي يوصي ايون يعني كلشي فطر des fois soit ذو الصين تجي الوصية نتا الجزاره و des fois ما روحنا تكتب شي سنة هذا يعني توالي ما صافي دي مسفهم راه كل واحد دار الواشوليس غادي الدميون كنمشي كتمسفهم نا غمقرانين ونيك تحبي هذا حاس يكتب شي ناس السيف كاس ناس يكتب شي ناس از ديج الوصية كلشي انسان واذا كنا النظام اثني حرام. واكثر من هذا des fois même تولاوين خدمتي بزاف il faut يعني نبه غورس نسوي له بلا نخدم انت كاوي جوزارك الشرعي اكتيني كي الذهبي وهذا الصيغ يسيكان اكديني الذهبي و surtout ما ساعة الذهب طاسيتو اكتيني الذهب كي تقشيشين كان الوشو الخاطئة sinon non اكن دغا تقشنو وحمل انت سما بابا سنت هذا وصي الوشو لا غادي في وارش قنت كولا كوني نتايل sinon هما الوشو تايل وكاين تجي مثلا اما ذا الذهب اما ذا القش اما ذي دريمن اين ساعة يمسن تملكيت سمانه ثمث هذا توفرق قال الوشو اللي كتقشيشين c'est vrai généralement تقشيشين تعليق الذهب نايك حمل تولاوي الذهب mais ركز النظام ما استفقد الذهب ذي حوايج ماشي باش تعلق اثي في مطوثي ساتي الزنز داوي دري من ثاني السخدمه ذيك شميسن التجارة donc ذا موريس تولاوين ولا قرض وصلت الذهب سنتي سيت سنت parce que وين هذا التاريخ سما تمث هذا توفرق في كراوين يتي تايل ماشي كان تقشيشين هذا السبوي تحسفين يا دكتورة تحسفين ولكن استحرشين تتسفوغن وتسفقاري ولا كنتش كان تيوالي ولكن ما يركز مليح ما يساسين الميزان الشرعي ادي فان وايكي في الفترة افريكان يقدرون البعيد سقسيتي قدام غاية مسالكين اوصي عند الوصايا سقسي قاد يموت يون وركاز يجا الوصية يميس نميس الحفيد معنا ميس يموت قبل ميس نميساكي يعني هناك وركاز يجا الوصية يتشور سترافا يتشور سوكريدي يتشور سدي معنا ماشي الكلام كي نشطوح وزمر يزمر جاكا طرافا يزمر هذه سفرها كون يسان شي انا وتترى المهم جاس يمس مساكي الوصية ومن بعد ذكر غير مس مساكي العموميس خاطر مس مساكي ناس كذا هو الحقي وقفله تفرق قفله ترم طرافا قفله ترم الديناكا هذا هو الحقي. واذا كنا الناس ولا مكارا ترى من بعد ما تبوظ الحقيقة كون غادي تغيما ورا اذكر كراسن يعني وانا يسال يسشات سوا ولا ربي وين دينا سيد ربي سبحانه وتعالى من بعد وصية توصون بها أو دين معناها قوينا تصفي ذاك ساعة دير وصية قبل الصفي انت سقساي سقساي تواجه تاكي كامل سقساي دارت أوذم تشرعيت قوي كنيا يقدران يضرون أكاد سوي donc سقسايني ثاني يحكوا دغافين يمون قرص قبالي ثوزم أنا مقارن الفقه التنزيل ناغ الوصية الواجبة أيوق ثاني لي زات التنزيل ناغ الوصية الواجبة ناغ وزو اسما يسعو مدان الراويس سينا 3 يون زيكسن أذي مث ودي جدارية ونسان ويورا موريس صغر بابس أدي كار بابس نيا أسيني غنزوغ الراون ميا قمت بابس ثي يعني ديوث العادة العالي يقلن ثمور القبايل نظر كي تيدا الحقد في الناس déjà وقبل كي غارث مطلن تفض زات مدنا وكي ذيك الجنازة انا كنا عنيا تفض نخدم كل شهود سينيا اقول كني كل شهود باللي الراون ميني تزخثن قمت باباسن هذا وين امور لباباسن ومن بعد سزكا هذه مثل الجداين ينسن هذا عندنا فرق تركه وزمرنا العمومي السنة سنين باباثون نزوري ثوري تايا لا راه خلاص parce que جديد سن الزاثن donc مغاري على حسب يتفاهمه يفكيس يجد الوصية الواجبة يوراو نميس ثورة الخلاف يرسني يكون عمومي السن اما كنا عمومي السن حسب بلي بغانا نحرق بغانا يعني نحر من الميراث surtout انه بابا السن يجد طلابه وكان لو كان خلصن طلاباني وسندي صغا كرا غثورثن ما نفكاني يوراو نكيما السن نسنا فغني فاسنسن سفلي قراين سن الحاجة ثم زواروث يعني كخما كاوي كموثنا كايا انه ايجاد الوصية وراو نمس الحاجة العالية سينا بارك الله فيك وتحرم ضرر ونميك يعني دي جوجيلان دي بسطوطن surtout ما الا لاند الفقراء ما السن وسندي تجي كرا donc اثنا على البلاط تراجل الناس ندي ستقنيغ و des fois انا في دبابة السن يقنع التابن يقزلن يسهرن يقصرن يبكرن باش يجناد الثروة سوشو يكتمتع باباس يكتمتع نعمومي السن donc ذايني من باب انه تضيعنا للوشولينا اسنف كنا مور انا بابا السن جدي السن يعني يصلح وين يخدم قيمته المشكل الثاني واحد عمومي السن وكان يكحرش يعني السيدة ينا ودي تخلق راه العداوة غير وراوس وراو النميس اش هذا يخدم الا الحلك الشرعي هذا شو اسنف كل حياتي سينا منقر الهبة parce que même يعني وذاك دينا الوصية الواجبة ماشي كل الفقهاء وذا الاجتهاد نبنو حزم الظاهري تبنت سياسة تصل قوانين الاحوال الشخصية العربية نلقاك مناسب شوية باش تضيعنا للوشولني بس مدي جاري كرا في سما ونسنيتو donc تضيعنا للورشينه يعني كون كان اسنف كل حياتيس وتينا الوصية يباوني لنا يعني سمحتي ساعة يتبع غي توالية mais ساعة الكاين ينطبق عليها وين يوفانا ذي الدم كل حياتيس ذي الدم ماذا مرسو وكال نا ضخ من يغذي دريمن غادي زرا شحال تي بابا السن اثي دي الدم سيني هاخ امور مبابا ثون وسيخدم شهود اسزكا اسما ذي مث وتسنال واش ونا دوارثنا سين في كما غدا الحق لباباتنا parce que جدي سني في كياسن كل حياتيس غير الله غالب وين ثاني جاسن الوصية الواجبة donc في هذه الحالة عمومي السن ولا قرم هذه نثني غادي يبدن ذي غور غير الوشوله راون هو كيما السن ياكل الحق نسن وين يوفن يعني فنصليت تجدي ستين الدين ستين الاخلاق النفاكيه وانت جانا رضي عندي بسطوطن يا غاس بباثون ودي جارة كل جيوب نسن يعني الوقت قريب نفدا كايون هذه مثل ديج الداريه تمطوط تمطوط نتيرو لوسيس الداريه ني وسط جناري تفغني الفاميليا ديالنا تربينا رغورنا غتربي قال العمومي السن قال نتفاميل تنسن وسنت جانا رضيعا ساكنة راه في وسط ساكنة راه في وسط mais للاسف يعني ثقارايو غنمدن ماديا نسلكايا بعد يومين 3 ايام كيما يموت ميس هذه ساعة سقتي سليتيس ودي سوف غير ميس خلاص يموت ميس فوق العلاقة mais faut pas du tout بلي وذاك ذي ذمنيس ذي ذمنيس الوشول اثي تسمكتيني كان سميس دا الريحان ميس يلقى يعني وين فين مي فاذن كوا mais الوشولين انا كيلقى انا وي الوصية وقبل تخلصن الطلبة وهي خطا parce que منظر الحقوق المتعلقة التركة امدان مرادي مثل ديال الشينس لان كان الحقوق لقات السوفه ومن بعد تكرا ما يقرا ديرا انا نوزع في ذاك تستحقن الحاجة تمزواروث ذين منقر مؤنة التجهيز يعني غيني حوايج الميثني وكنعنيغ اما ذا الكفنيس اما الاجرة النقل des fois ذي مثكا l'étranger تيداوي انا تخلص الفلاس اللي فرينا وكيف المأتم الجنازة وكنعنيغ اثندمن قدري منيس تصرفن قدري منيس ماشي entre parenthèses يعني جالسنا تشارك كيخدمنا كثورة قريب تي مغريوين اكسوم الكاطو الشتايان السن 3 ايام السنة 40 يوم ويا كيف ثند البدعة 3 ايام 40 يوم وتكزيستي وارك الشرع donc نخمن كنا كنلقو زالات شني برانيا وذا كيديوسان وان كان الاصل انه الجيران دياوين ما نغلي يعني اختن الصح ماشي نثني غادي تكون سوسويا ايه الجيران تفاميل تسندياوين انه من قرار غنغ تصبرت قنص تصبرت سمس نداوينا تنصبر انه ممتوث ندعاونن donc صرفن في التجهيز ينس في الجنازة نينس mais يقرد كرا نذنب اضحنا تخلصن الطلافه ينس والسيدة يسعى الطلافه donc نزوير نقد الطلافه وقبل الوصية اه وقبل الوصية مثل كان طلافانيا وقراد كتاريكانيا اضحنا نفذن الوصايا انا بدوك الوصية الواجبة امتيه الواجبة ومن بعد مثلا الوصية اختيارية كان كيخدمتهم دانيا اتنسوفا ما يقرد اثنفك الورثة اذا اسينا الى قزرن شحال déjà السيدين ما الا ازال déjà ني اديكفو ادخلصن طلابه ويفكن الوصية يورونا ميسنيا واش نديكوري وإذا كنا هكا الترتيب خلاص نطلافا ومن بعد الوصية أني ديكوران أفرقن الورثة. قالك طلافا يا جزم تسفرع كلشي. خاطي الحفا داينا لو نمس غلطني مدنا لي لقنا وقبل الوصية ومن بعد الدين parce que الآية 11 سورة النساء إذ قارن من بعد وصية توصون بها أو دين. الصح رب العالمين يذكر الوصية. ترتيب قال الوصية الدين. يذكر الوصية ومن بعد الدين بصح هو الترتيب لا يفيد الوجوب ولكن إذا غادي سوي له غادي ينبه يوكن أنف كازال الوصية ونتسهل رزقس parce que الطلافا أمدانا تخلص تخلص يسعى بابيس الطلافا ني الدين نيا يديس بابيس دير réclamer فلاس سيني ساسمدن كي الطلافا تايل غاسي بابا ثون كذا وكذا في كميد mais أم الوصية des fois مدانا تيديج وين ما تيديج كني ورا علي مرامي بابلي جايز الوصية ويمدان ذا نسخفن parce que الدين obligé تخلص mais الوصية دين الزيادة يبغى كان لاجار نكون يكحواجن ولا وين تنفككا يكتمد شوية الشيطان بغون حرق الوصية نيا c'est pour ça رب العالمين قال الايه يبدا ديك الوصية وقبل الدين باش غادي يسوي له انا هتمس الوصية لا تنفذ كني تيجا باب نشينا. donc الترتيب لا يفيد الوجوب اذا نبداو قد الدين ومن بعد نروح غير الوصية. ميلات شيز هذيك فو نخلص الدين ونخلص الوصية اين تقول انا ثوين الورثة ما تفرد الدين سميس التركانيه هذيك فو كان الدين نخلص الطلبة ومن بعد يونوري تساوي الوصية يونوري ورث parce que فوكن إذريمن. إذن هذا الترتيب نخمو مؤنة التجهيز ومن بعد الطلبة ومن بعد الوصية ومن بعد الميراث. ما يلو تكفينا إذريمن فوك لي كير كفينا الجنازة ذاين ونتخلص طلبة ونتخلص حاشا ما بغان الورثة نيا. ما إلا نخلص طلبة ودي قيمة الوصية سين واش الله غالب جدي ثوري ساعة طلبة وكنت يجي كرا ما نخلص الوصية نيا أدي قيم شوية إلى عمومي تسن والله أعلم. أم يعفو ربي الدكتورة يعني لو جا في من مليح يعني أرتب كي تورتبن حتى ولو دا ديال القرآن ماشي الترتيب كي دايني معنا إن شاء الله تستفادينا يتمتنا أم أم ما كي غير ميس ميساكي ميس ميساكي نعذوان أسقسان قالوا سنة دقائق كان يدي قيمنا الدكتورة يعني تظليت الوتر تظليت تنقري إن تظل ذكواس تظليت وكان شفا شفا سنة ركعات بعد العشاء أكل الوتر تنقرت والتمثنا سقسيت قراك إذا رايستي كلت زور شفا زور العشاء ومن بعد زور شفا الوتر ومن بعد تتص تكلت كذا بغات تظل صلاة القيام التهجد ذكيض ماذا به إنايك ويا من بعد تتص تكرد يعني تكس الحق تظل النافلة القيام ذكيض نعم مولاش الساعود إلى وترني يتبكني مقفل الزول بعد تظليت العشاء. النبي عليه الصلاة والسلام يقارد تظليت نوثين كاروث إلى قتيلي هذا الوتر يعني سنختم سيوف ركعة وتر donc ما نظل العشاء نشفع نو لوثر لوثر ني ذيوف ركعة نختميس تظليت mais ما يبغى يون ضكي كان يبغى ديك ديالنا ديال الزال زيادة الخير قيام الليل ناغ التهجد ديال النافلة وكان يسعود تواف زيادة الزمر وتمثنا ما تكر الزال ينوم الزمر ينمي يتقدر ومن بعد وثرنا الوتر parce que كان تنو الوتر تخدم تزال اثنين دقيقة الوتر زاد تزول اللي جاي من الوتر اتنو بالسين هذه قل ذي الشفع donc ثاني خديمه تبقى سنة النبي عليه الصلاة والسلام. في مثل هذا حاله سينا généralement كل يوم السنيمانيس يزرع est-ce que اديك كرا دي الزال انا غادي تكرارا ثم يزراني مانيس باللي ستاكيد زمرة كرا تزال قيام الليل اسينا وتزال شفع الوثر تجيثن ذين كورة ما رد كرد دقيقة تزال تزال اثنين قيام الليل ومن بعد خدميت شفع الوثر ما تيني زراني مانيس بلا تيغلف يضاس ولا généralement يغلف السياس وتكرار ما عدا الوقت يدن الوقت الصباح تا سينا غزال العشاء غزال شفع الوثر ومن بعد ما فكر الزال اين كمي وفق رب العالمين زاليت شو كانوا رنارا الوتر ما يلو تكر دارا اثن déjà على الاقل ضمنت بلي الزور ذا الوترين باش كان استبق سنة النبي عليه الصلاة والسلام تيلي ثقارا نزاليتيس ذا الوتر faut pas تخدم السين الوتر كيون ندقيض وليش فلاس. أمي بارك ربي الدكتورة سويني غير تصرح قض يعني إن شاء الله تعطي الدار الغرض ماذا يتمثلنا قبل نسالي نوفا كما كنت العادة دائما سمكتي l'adresse l'email تشرعيت @ntv.dz المنير دورت ديستون. بقاو على خير، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.